بىزنىڭكى ئەمدى مۇشۇ پەسەندىنىڭكى، مۇشۇ پەس خىتاينىڭكى قولىدا قېلىشىمىزنىڭكى گۇناھىمىز قانداق، قانداق گۇناھ قىلغان بولغۇ؟ ئەمدى بىز يۇقىرىدا بۇ، مۇشۇ بايراق، ۋەتەن، يەنى بۇ بىزنىڭ مىللەت نۆۋىتىدىن ۋەتەن بىلەن بايراقنى ئايرىۋەتمەسلىكىمىز لازىم. بۇنى تېخىمۇ جانلىق ۋە كۈچلۈك ئېلىپ بېرىشىمىز ئۈچۈن ھەم ۋەتەن، ھەم بايراقنى، ھەم ئانا تۇغقان مىللىتىمىزنى ئۆز ئىچىگە ئېلىش شەرت. شۇنىڭ بىلەن بىز دىققەت قىلىدىغان نەرسە باركەن. خىتاي، بىز بۈگۈن بۇ يەردە 100 مىڭغا يېقىن ئادەم تۇرۇۋاتىمىز تۈركىيەدە. مۇشۇ 10 يىلنىڭ ئويۇنى چىققان كىشىلەر. ناھايىتى نازۇك دىققەت قىلىڭلار. خىتاي بۈگۈن تۈركىيە خەلقى بىلەن، تۈركىيە دۆلىتى بىلەن بولغان مۇناسىۋەتنى ئۈزۈۋەتمەكچى بىزنى. ھەي، ماگۈلىچۇ، كىم ياخشىلىق قىلسا شۇنى تىللايدىغان، شۇنى ھاقارەتلەيدىغان، شۇنىڭغا تۆھمەت قىلىدىغان، شۇنىڭغا ھۇجۇم قىلىدىغان بىر مىللەتكەن دېگەن ئۇقۇمنى بېرىپ قويۇشتىن ساقلىنىشىمىز كېرەك، قېرىنداشلار. بۇ ئېتىبار بىلەن بىزچۇ خىتايغا قارشى ھەر قانداق پائالىيەتنى بىز تۈركىيەدە قىلىۋاتىمىز. تۈركىيە شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىنىڭ مەركىزى. مانى ۋەيران قىلىۋېتىش، ۋەيران قىلىۋېتىشكە ئېلىپ بارىدىغان، ما پائالىيەتلىك بۇزغۇنچىلىق قىلىشقا ئېلىپ بارىدىغان سۆز ۋە ھەرىكەتلەردىن داۋاملىق ئۆزىمىزنى ساقلىشىمىز كېرەك. ئاندىن دۆلەت بىلەن بولغان مۇناسىۋەتنى ئۈزۈۋېتىدىغان سۆز ھەرىكەتلەردىن، ساقچىلار بىلەن سوقۇشىدىغان سۆز ھەرىكەتلەردىن ساقلىنىپ، بىزچۇ خىتايغا قارشى تۇرۇشقىچۇ ئاتلىنىشىمىز كېرەك. بىزنىڭ دۈشمىنىمىز خىتاي. شۇنىڭ بىلەن بىرگە تۈركىيە ساقچىلىرىنىڭمۇ بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي ھەرىكىتىنى توغرا تونۇيدىغان، توغرا چۈشىنىدىغان ساقچىلىرىنى بۇ يەرگە ئەۋەتىشىنى ئالاھىدە تۈركىيەدىن تەلەپ قىلىمىز بىز. بۇ تۈركىيە ئۈچۈنچۇ 90 مىڭ جامى بار. ئاش بىنانىڭ ئۈستىگە كاناينى قويۇپ ئەزان توۋلايدۇ. سەن راست مۇئمىن، راست مۇسۇلمان، راست ئىنسان بولىدىغان بولساڭ، تۇرۇۋاتقان يېرىڭنى قوغداش ساڭا پەرز. ئۆزى چىقىۋالغان كېمىنىڭ قوڭىنى تېشىپ، دەرياغا چۆكەپ بەر دېمىدى ئۇ يەردە. دېڭىزغا چۆكەپ بەر دېمىدى. بىز، بۇ دۆلەت بىزنىڭ دۆلىتىمىز، بىزنىڭ ۋەتىنىمىز. بۇ ساقچىمۇ بىزنىڭ دۆلىتىمىز، بىزنىڭ ۋەتىنىمىز، بىزنىڭ ساقچىمىز. بۇ ساقچىنىڭچۇ خىتاينى تونۇمىغانلىق تەرىپى بار، تونۇتالمىغانلىق تەرىپىمىز بار. ئۇلارنىڭچۇ كەت، نېمىگە بېرىپ، خىتايغا بېرىپ، چىنغا بېرىپ قال دەپتۇ. چىن بىزنىڭ دۆلىتىمىز ئەمەسۋا. ئۇنداق دېيىش ھەققىڭ يوق ئاداش سېنىڭ. نېمە ئىش چىنغا بېرىپ قىلىمىز گۇي؟ شەرقىي تۈركىستاندا تۈركىستان تۇپرىقىدا قىلىمىز. مۇشۇ تۈركىيەدە قىلغانلىقىمىزنىڭ ئۆزىچۇ ھەم خىتايدا قىلغانلىقىمىز، ھەم تۈركىستاندا قىلغانلىقىمىز، ھەم تۈركىيەدە قىلغانلىقىمىز، ھەم ئىنسانلىق دۇنياسىدا قىلغانلىقىمىز بىلەن ئوپمۇ ئوخشاش. ھېچقانداق، تۈركىيەگە قارشى، ئامېرىكىغا قارشى دۇنيادا ھەممە يەردىچۇ نامايىش بولدى بىر-بىرىگە قارشى. ھېچقانداق بىر دۆلەتتە ھېچقانداق ساقچى شۇ دۆلەتكە بېرىپ نامايىش قىل، ئىشىڭنى شۇ يەرگە بېرىپ قىل جۇغۇ دېيەلمەيدۇ. سىز نېمە ئىش قىلىسىز بۇ يەردە؟ بىز ئاندىن بۇ ساقچىلار بىلەن بولغان مۇناسىۋەتتە بىزنى جېدەلگە ئېلىپ بېرىپ، خىتاينى خوش قىلىدىغان سۆز ھەرىكەتلەردىن، دۆلەت بىلەن، ھۆكۈمەت بىلەن، خەلق بىلەن بولغان مۇناسىۋىتىمىزنى يىرىكلەشتۈرىدىغان، ئۈزۈۋېتىدىغان، ھەي، بۇ خەلق كىم ياخشىلىق قىلسا، يامانلىق كېلىدىكەن دەيدىغان بىر تۈس بېرىپ قويىدىغان سۆز ھەرىكەتلەردىن ساقلىنىشىڭلارنى تەشەببۇس قىلىمەن. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ داۋانى، بۇ مىللەت نۆۋەت ھەرىكىتىنى تېخىمۇ جانلىق ۋە كۈچلۈك قىلىشىمىز كېرەك. ئەمدى سىلىنىڭ گېپىڭلارغا كەلسەك، مەن ئەمدى يەكۈنلىگەن نەرسە شۇ. ئىككى ئانى جىنايەتكە مەركەزلەشتۈردۈم. بىز قانداق بولاپ تەھلىل قىلدىم؟ خىتاي، خىتاي قانداق مەخلۇقتۇ دېدىم مەن. قانداق بىر ئالۋاستى بىلەن جىندىن بولاپ قالغان گۇنىڭ زىۋوتىكى دەيمەن بۇنى. بۇنى بىر ئىنسان مەخلۇق. ماۋۇ بۈگۈن خەلقئارادا قاراڭلار. خىتاي يوقىتىۋېتىپ ما مىللەتنى دەيدۇ. شەرقىي تۈركىستان خەلقىنى تامامەن ئىز دېرەكسىز يوق قىلىۋېتىمەن دەيدۇ. يوق قىلىۋەتسەم دۇنيا كەپ قىلمايدۇ دەپ مېڭىپ خەلقئارالىشىپ كەتتى ما مەسىلە. بىزدە خىتاينىڭ بۇرنىغا قان ئاتماي، ئوق ئاتماي، بومبا ئاتماي، تاش ئاتماي، تېمىنى چاقماي، ھېچقانداق قىلماي، بىز ئېزىلىپ بېرىپ، ۋەتىنىمىزنىچۇ ئىشغال قىلىۋېلىپ خىتاي، بۇلاڭچىلىق قىلىپ، ئوغرىلىق قىلىپ، باسقۇنچىلىق قىلىپ، ئېشەك ساغدۇرۇپ، توڭگۇز باقتۇرۇپ. شۇنداقمۇ؟ چاغان دېگەن، خىتاينىڭ چاغىنىغا قاتنىشىشقا بولمايدۇ. چاغان دېگەن كەلىمىنىچۇ ئۆچۈرۈۋەتسەك بولىدۇ. ئۆچۈرۈپ، ئىتنى سۆيدۈرۈۋەتسىمۇ ئۇچۇپ كېتىدىغان ئۇ چاغان دېگەن كەلىمە. ئانى مەجبۇرىي قىلدۇرۇۋاتىدۇ. ئەي خىتاي! سەن شۇنداق كۈچلۈك، سەن شۇنداق ئادالەت، سەن توغرا قىلغان بولساڭ، نېمە ئۈچۈن بۇ توغراڭنى، مەن توغراڭ ئىختىيارى قىلغان، ئىختىيارى قىلدىم سېنى. شەرقىي تۈركىستان خەلقى ئىختىيارى بىلەن چاغانغا قاتناشسا. جۇۋانىڭ ئىختىيارى تۈگۈپ يېسا، نېمە خىتاينى ئەچىپ، ئۆگە ئەچىپ، جۇۋا تۈگىدىغان خىتاي. ۋاي سېنىڭدەك نىجىس، پاسكىنا، تەگى پەس، ئىپلاس، غۇرۇرسىز، ۋىجدانسىز، نامۇسسىز، ماندا مەخلۇق يەر يۈزىدە يوق جۇما، ھەي! خەقنىڭ ئۆيىگە بېرىپ، تونۇمايدىغان ئادەمنىڭ ئۆيىگە بېرىپ مېھمان بولىمەن دەيدۇ. ۋاي سەن باشقا يەرگە بېرىپ، ياپونىيەگە بېرىپ مېھمان بولمامسىز ۋاي؟ كورېيەلىكى كىم يوڭ جوڭنىڭ مەھەللىسىگە بېرىپ، ئۇنىڭغا مېھمان بولماي، بىزگە مېھمان بولامسىز؟ ساقىلىمىز تۇرسا بىزنىڭكى. يەنە ساقىلنى چۈشۈرۈۋېتىپ بولىسىز دەيدۇ. بىزنىڭ دوپپىمىز، سەللىمىز، ئۇزۇن چاپىنىمىز تۇرسا، ئاشۇنى سالدۇرۇۋېتىمەن دەيدۇ. سەن بىز بىلەن ئوخشاش بولىسەن دەيدۇ. ۋا قانداق ئوخشاش؟ سەن بىز ئادەم ياسايدىغان نەرسە بولمىسا. ۋە خىتاي مۇنداق بىر توخۇ پوق ئەمدى. خىتايدىن ئىبارەت ما توخۇ پوقىنى تونۇمىغانغۇ شەرقىي تۈركىستان ئادەملىكتىن چىقىپ بولدى. بۈگۈن تېخى مۇنداق دەپتۇ. تېخى خىتايغا بىز ئاندا قارشى تۇرغۇزۇپ بولالماي، قارشى تۇرۇپ بولالماي تۇرۇۋاتساق، بىر خوتۇن، بىر قىز بالا، بىر ئوغۇل، بىر قىز بالىنى ئالاي دەپ بارسا، سەن نامايىش قىلىدىكەن، خىتايغا قارشى نامايىش قىلىۋاتىدىكەن، سەن تەگمەيمەن دەپتۇ. ئاۋۇ شى جىنپىڭنىڭ قىزى جۇما ئاۋۇ. چېن چۈەنگونىڭ قىزى جۇما ئاۋۇ. بۇ ئادەم ئەمەس ئاۋۇ. نامۇس ھوقۇقىنى يالغان. روزا تۇتقان قىز بۇ. ھە، خىتايغا قارشى تۇرماي ناماز ئوقۇدۇڭما؟ ئاش زۇلۇمغا، ئاش قۇرئاننى كۆيدۈرۈۋاتقان، مەسچىتنى چېقىۋاتقان، خانىم-قىزلىرىغا ئېشەك ساغدۇرۇۋاتقان، توڭگۇز باقتۇرۇۋاتقان، ئۆيگە چىرىپ باسقۇنچىلىق قىلىۋاتقان خىتايغا قارشى تۇرمىغان قانداق ناماز بار؟ قانداق روزا بار؟ قانداق بىزنى يۆگەش ماۋۇ؟ بىر قېرى خىتايغا قارشى تۇرغانلىقى ئۈچۈن ئىستىغپار ئېيتىش دەپتۇ. ۋا شى جىنپىڭنىڭ قىزى يا ۋا. چېن چۈەنگونىڭ قىزى ۋا. مۇسۇلمان ئەمەس ۋا. ماڭا كېلە ھەرقانداق ئالدىغىنى قىلىپ. ئاۋات بىز قان قىرغان شاپ خىتاينىڭ دەستىدە زۇلۇم چېكىمىز. ما ئىتنىڭ بالىلىرى، مەن ناماز ئوقۇدۇم. مەن روزا تۇتتۇم، مەن تەقۋا نامىدا خىتايغا قارشى تۇرغانلارنى ئىستىغپار ئېيتتۇق. تەگمەيمىسەن نامايىش قىلىدىكەن، خىتايغا قارشى نامايىش قىلىدىكەن. بۇ نېمە دەيسەن سەن؟ نېمە ماۋۇ؟ بىز بۇ ئىدىيەنى ئۆزگەرتمىسەك بولامدۇ؟ كىم ئۇ؟ ئېنىڭدا ئىسلام ۋە ئىماننىڭ ئەسىرىمۇ يوق جۇما. بىزگە بۈگۈن خىتايغا قارشى تۇرۇۋاتقان نەرسە ئىككى نەرسە. بىرى ئىمان، بىرىچۇ ئىنسانىي ۋىجدان، بىزنىڭ ئىنسانلىقىمىز. چۈنكى خىتاي ھەم كاپىر، ھەم ئىنسان ئەمەس ئۇ. مۇشۇنداق بىر جىنايەتچىنى بۈگۈن تونۇمىغان، تونۇمىغان تاشقىرى قالغان. بىز ئىككى نەرسىگە مەركەزلەشتۈردۇق ئەمدى بۇنى. بىرىنچى، خىتايدىن ئىبارەت جىنايەتچى، تاجاۋۇزچى، ئىشغالچى، بۇلاڭچى، قاراقچى، نومۇسسىز، شەرەپسىز شەرقىي تۈركىستانغا بېسىپ كەلسە، يەنە قارشى ئېلىقلىق. ھالا بۈگۈن خىتاينى دوستۇم، ساخاۋەتچى دەيدىغان ئوغرىلار بار يا تېخى. بۇ ئىستانبۇلدا، ئورتا ئاسىيادا تېخى ئۆتكەن، خىتاي ۋىرۇس تارقالسا، ئورتا ئاسىيادا بىر قىسىم ئۇيغۇر غالچىلار، خائىنلار، ھاجىلار جۇما ئاۋۇ، ھەججى قوبۇل بولمىغان ئوغرى جۇما ئاۋۇ. ئوغرىلار خىتايغا بېرىپ ئال سورايمىز دەپ، بىز كەمبەغەل يوق ھازىر، ئاچ قالغان نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار. ئانى قويۇپ، خىتايدىن ئال سورايمىز دەپ خەقتىن پۇل يىغىپ، خىتاي كونسۇلىغا بېرىپ، يا ئورتا ئاسىيادا، مۇشۇ ئىستانبۇلدا. ھەممىسى ھاجى گۇيلا جۇما ماۋۇ. مۇنداق خائىن گۇيلا، مۇنداق مۇناپىق گۇيلا، مۇنداق شەرەپسىز گۇيلا بار. بۇ گۇيلىنىڭ ئانىسىنى خىتاي بۇراپ قالغان گۇيلىنىڭ بالىلىرى مۇشۇ ھەممىسى. بۈگۈنكى جەمئىيەتتە، بۇرۇن ئەمدى خىتاينى تونۇمىغاندىن كېيىن، يەرلىرىگە، بىر نېمىسىگە ئەسلا بۇلاڭچىلىق قىلىدىغان ئىش بولمىغاندىكىن، بۇ ئاللانىڭ بەندىسىكى ياشىسۇن دەپ كۈن ئۆرۈپتۇ ئەمدى خىتايغا. ئۇ خىتاي ئۇ كۈن قالدى ئەمدى. ئەمدى بۈگۈن، ئۆي-ئۆيگە باسقۇنچىلىق قىلغۇلۇق. ئاشۇنچىلا خانىم-قىزنىڭ ئېشەك باققىنى سالىدۇ، توڭگۇز باققىنى سالىدۇ، ئېشەك ساقلىسا. مۇشۇنىڭغا ۋىجدانىڭ چىداپ، يەنە خىتايغا قارشى نامايىشقا چىقىپسەن دېسەڭ، قانداق بولىدۇ؟ نېمە بولىدۇ ئەمدى بۇنى؟ مۇشۇ خاۋارىج گۇيلا، خىتايغا قارشى تۇرمايۋاتقان خاۋارىجلار جۇما بار. سېنىڭ ناماز ئوقۇغىنىڭ يالغان، روزا تۇتقىنىڭ يالغان گۇي. ئاش خىتايغا، ئاش دۈشمەنگە، ئاش ئاللانىڭ دۈشمىنىگە، ئاش پەيغەمبەرنىڭ ۋە ئىنسانلىقنىڭ، مۇسۇلماننىڭ، ئۈممەتنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، بارلىق ھاياتلىقنىڭ ئەڭ رەزىل، ئىپلاس دۈشمىنىگە سېنىڭ تۇتقان روزاڭ، قىلغان ئەمىلىڭ قارشى تۇرغۇزمىغان بولسا، ئۇ نامىزىڭدا مەسىلە بار، تۇتقان روزاڭدا مەسىلە بار. ھە، بۇ خىتاينى باشلاپ مۇنداق قىلىش جىنايەتنىڭ بىرىنچىسى. ئىككىنچىسى، خىتايغا قارشى تۇرغانلارغا قارشى تۇرۇش، يەنى ئۆزىنىڭ سىياسىي رەھبەرلىرىنى قوبۇل قىلماسلىقتىن ئىبارەت ئىككى جىنايەت ئۆتكۈزگەن. دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە ئۆزىدىن بولغان ئادەمنى پادىشاھ قىلىدۇ. شۇنى رەھبەر قىلىدۇ. بىزگە كەلگەندە ما بولغان ئادەمنىڭ ھېچقايسى بولمايدۇ. بۇنىڭغا باشقا پىلان ئادەم چۈشەنمەمدە. بۇ ئىنتايىن خەتەر ئىش. ئۇنداق بولسا قانداق بولۇپ نۇسرەت كەلدى؟ بۇ جازا نېمە ئىشقا كەلدى ئۇ زامان؟ ئاللا تائالا ھەقسىز جازالىمايدۇ. ئاشۇ يۇقىرىدىكى ئايەت ئوقۇڭلار يەنە بىر. وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم. سىلەرگە قانداق بىر قانداق بىر مۇسىبەت كەلگەن بولسا، ئۆزۈڭنىڭ ئىشلىگەن كەسپىدىن كېلىدۇ. ئاي، ئۆزۈڭنىڭ نېمە قىلغان كەسپىڭدىن ئاندىن بۇ مۇسىبەت كەلگەن. نېمە ئىشقا كەلدىكى دەپ بۇنچىلا ئەنسىرەپ كەتمەڭلار. مەن نېمە ئىش قىلدىم، نېمە كەسىپ قىلغانلىقىم ئۈچۈن، قايسى قىلغان ئىشىم ئۈچۈن بۇ مۇسىبەت كېلىۋاتىدۇ دەپ ئويلىساڭ بولىدۇ. دەپ مۇشۇ ئايەتكە ئاساسەن ئويلىساق، خىتاينىچۇ دوست تۇتۇش، دۈشمەن تۇتماسلىق، خىتاينىچۇ ياخشى كۆرۈش، ئۆزىنىڭچۇ خىتايغا قارشى تۇرغان، بۇنىڭغا يېتەكلىگەن رەھبەرلىكى دۈشمەن تۇتۇش، بۇنىڭغا ئۆچ كۆرۈشتىن ئىبارەت ئىككى خىلچۇ جىنايەتنىچۇ ئۆتكەزگەنلىكى ئۈچۈن بۇ بولۇۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن مۇشۇ نېمىگە ئاساسەن ئاللا تائالا، شۇڭا مەن دۇئا قىلىدىغانلىقىم، ئەي ئاللا، بىزنىڭ قەلبىمىزنى ۋەتەنگە، مىللەتكە بولغان بىر توغرا چۈشەنچە بىلەنچۇ ياردەم بەرسە، ھىدايەت قىلسا. يەنى خىتاينى دۈشمەن دەپ تونۇيدىغان، دۈشمەن دېگەندىن پۈتكۈل ئىنسانلىق ۋە ھاياتلىقنىڭ، قۇرئاننىڭ ۋە سۈننەتنىڭ، ئاللانىڭ ئەڭ رەزىل ۋە ئىپلاس دۈشمىنى خىتاي دەپ تونۇيدىغان. شۇنىڭ بىلەن بىرگە شەرقىي تۈركىستان مېنىڭ ۋەتىنىم، مېنىڭ دۆلىتىم ئۇ. خىتاي بۇ يەردە بىردىنبىر تاجاۋۇزچى، ئىشغالچى، بۇلاڭچى، قاراقچى، شەرقىي تۈركىستاندا ياشاش ھەققى يوق. ئەي ئاللا، مۇشۇ چۈشەنچىنىچۇ بىزنىڭ قەلبىمىزدە بىر ھاكىم قىلىپ بەرگەن. ئۈستۈنلۈككە ئىگە قىلىپ بەرگەن. مۇشۇ ھەقىقەت، مۇشۇ پىكىر بىلەن بىزنى ھىدايەت قىلغىن. شۇنىڭغا لايىق سالاھىيەت ۋە سۈپەت ئاتا قىل. خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتتىن قۇتۇلۇشقا لايىقچۇ سالاھىيەت ۋە سۈپەت ئاتا قىلىش بىلەن بىرگە، شۇنىڭغا لايىق ھەرىكەت قىلىشقا مۇۋەپپەق قىلغىن. ئۇ مۇۋەپپەق قىلغان ئاللا تائالا ئاندىن ياردەم بەردى بىزگە. بۇنىڭدا ئىككى خىل نەرسە بولىدۇ. بىرى خىتايدىن قۇتۇلىمىز، يەنە بىرىچۇ ئاللانىڭ ئازابىدىن قۇتۇلۇپ جەننەتكە كىرىمىز. شۇنىڭ ئۈچۈن ما داۋادىن، شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىنىڭ سىياسىي مۇستەقىللىق داۋاسىدىن ئىسلام دىنىنى، قۇرئاننى ئايرىۋېتىدىغان گۇينىڭ چىشىنى ئوخشاش چاقىمىز. بۇ دىندىن ۋەتەننى، مىللەتنى، بۇ داۋانى، بايراقنى ئايرىۋېتىدىغان گۇينىڭمۇ چىشىنى چاقىمىز. دىن دېگەن، قۇرئان دېگەن گەپ ۋەتەن، مىللەت، شۇ بايراق دېگەن گەپ. باشقا نەرسە ئەمەس. ھېچقانداق بانا-سەۋەب بىلەن دىندىن ۋەتەننى، مىللەتنى، بايراقنى، ۋەتەندىن، مىللەتتىن، بايراقتىن دىننى ئايرىۋېتىشكە يول يوق. بۇنداق رادىكاللىققا چوقۇم خاتىمە بېرىشىمىز، ھەممىنى ئورتاق بىرلەشتۈرۈپ، مۇشۇنىڭ ھەممە بارسى دىن. بۇنىڭ ئۈچۈن بىر نەرسە قالدى، خىتاينى شەرقىي تۈركىستاندىن قوغلاپ چىقىرىشلا قالدى. بۇنىڭ ئۈچۈن ئاللا يولىدا شۇ بارلىق مېنىڭ ئىسمىم، جىسمىم يوق، بۈگۈندىن تارتىپ ماڭغان كۈنىمىز. ئۇ كۈنسى ۋەتەن ئازاد بولغان ۋە دوزاختىن قۇتۇلغان كۈنىمىز بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.